اهو ڇا آهي؟ مٿي ٿي وئي بابا. اهو ڇا؟ عيد آ گئي هو ميڏا يار نهين آيا هو ميڏا يار نهين آيا هو ميڏا پيار نهين آيا. ديال ڪهڙو يار نه آيو آ؟ ڪهڙي يار جي لاء هان ٿو ڦاٽي ۽ هينئون ٿو ڦاٽي مرين ٿو. يار ته ٻڌايو ڪهڙو يار اٿئي؟ يار نه پيو چوان زال نهين آيا زال تو دير ڪئي نه. نه زال ته نه چيئي. عيد آ گئي ميڏا يار نه آيا اهو ڪهڙو يار اهو ته ٻڌاء. زال پيو چوان قسم سان زال پيو چوان هي تنهنجو نور ڀٽاري جو قسم آ. تيار ويار نه ٿيو آهين ڇو؟ تيار ته آهيان اڃا ڪيئن تيار ٿيان. گهمائڻ وٺي هل نه اڄ مون کي. اڄ عيد جو ڏهاڙو آ. تيار ٿي آن. هڪڙو ڳالهه چوانء توکي. ها چئو. ماشاءالله ڏاڍي سهڻي لڳي پئي آن ڪپڙا ڏاڍا ٺهن ئي ٿا. اهو ته آهيان الحمدلله. واه واه صفا ائين لال پري لڳي پئي آن ائين لڳي پئي ٿو توسان شادي 5 منٽ پهريان ڪئي آ. واه واه يار زبردست پر اهو يار هي دوستن چيو آ هلنداسين گهمڻ اڄ ميلي تي هوڏانهن پاڻ ٻاهر ڪٿي. توکي سڀاڻي وٺي هلندس واعدو آهي ڏس مان جو واعدو آهي توکي سڀاڻي وٺي هلندس سڄو ڏينهن توکي گهمائيندس. مانکي سڀاڻي وٺي ويندين تون يارن سان ميلي تي ويندين مان وئي هان مري جو تون ويندين ميلن تي گهمڻ ها نه اهڙيون لپاتون وهائيندم توکي به ۽ توهاري دوستن کي به وٺي وري ڏيانء نه ڪن کي چاٻيون ميلن تي ويندو آ جوان ڏس. ڪاوڙ ۾ به ڏاڍي سهڻي لڳندي آ قسم سان ايڏي چهري ۾ ڏس خوبصورتي ڏس. ڳالهه کي تون ڦيرائين ڇو ٿو؟ ڳالهه کي ڦيرائي نه. اتي تياري ٿي ڪپڙن ۾ ناڙو وڌو ته مڳٺ وڌو آ. ات ڪپڙا پا وٺي هل هوڏي اڄ مون کي گهمائڻ وٺي هل. سمنڊ تي ماڻهو ويندو آ اڄ قيد اعظم جي مزار تي وٺي هل. 300 روپيا پيا آهن 300 روپيا نويد سڄو خرچ گاڏي جو پيٽرول بيٽرول جو سڄو پاڻ ٿو ڪري مان انهي سان گڏ ٿو وڃان گهمي ڦري اچانس ٿو واپسي ۾ جڏهن موٽنداسين رات رات مان ان کي اوڌر وٺندس نه 2-3 هزار پوء توکي وٺي هلندس. موت نه کڻئي اڄ وارو ڏينهن عيد واري ڏينهن موت نه کڻئي وٺي هل مون کي مان نه ڄاڻان پئسا اٿئي نه اٿئي ڪجهه به اٿئي. مان توسان پيار سان ڳالهايان ٿو ته تون وري ٿورو ائين مٿي تي چڙهندي ٿي وڃين. ڏيکاريان وري اهو رڳ غيرت وارو. اهو ڏيکار ته سهي اها رڳ ڏيکار ته سهي ڏسان ته سهي. هل نه وٺي هلندس جيڪو ڪرڻو اٿئي تون ڪر هل نڪ. ڏسان تون نه وٺي هل ڏسان ڪيئن نٿو وٺي هلي ڏسان به مان به تون ڪيئن نٿو وٺي هلين مان کي. ڌڪ ڇو ٿي هڻي پوء ائين پيار سان نٿي ڳالهائي سگهين ڇا ڀلا يار. پوء اهي ڌاٻو نه ڪر نه مون تي اهي ڌاٻو ڪري تارا نه پٽ. ٿورو گهڻو ڌاٻو ته هجي نه گهر ۾ ماڻهو ته سمجهن ته واقعي به مڙس آهي. ڪوئي ڌاٻو نه اٿ تياري ٿي هل هلون. اڄوڪو ڏينهن ڇڏ الله سڀاڻي توکي مان سڄو ڏينهن گهمائيندس جتي چوندين اتي گهمائيندس اوڌر دوستن ٻوستن او الله ڪو تون نٿو پڄينس. هي مانجي ڳالهه ته ٻڌڻ جو ئي نه ڪونهي ڪو تون پڄيس. ناهن پئسا ئي ناهن کيسي ۾ روپيو به ناهي توکي وٺي هلان هي گنڊڙي پئي آهي ڏس هي ڏس هي پئي آهي هن ۾ ريجا پيا آهن 200 الائي 150 پنجين پنجين ڏهين ڏهين روپين وارا يار ڇا ٿيو اٿئي نه وٺي توکي نه هلان مان توکي نه وٺي. خانو خراب ٿئي ڪوئي تون ته منهنجو جيئڻ حرام ڪري ڇڏيو آهي الائي ڇو ڪيو اٿئي سمجهه ناهي. السلام عليڪم ڀاڻيجا عيد مبارڪ. واه واه. اهو ڇا آهي؟ ماما سوري هل مان کي جا ڏي ويا ماما دعائون ماما عيد مبارڪ ماما عيد مبارڪ عيد مبارڪ توکي به مان دعائون گهران پيو الله کان ته الله ڪري ڀاڻي جو گهر ۾ هجي. بابا مان تنهنجو ئي انتظار پيو ڪيان. عيد واري به نه وين تو ئي جاني ڀاڳا. چوندا ڪيئن نه؟ مامو مامو ها نه پوئتي مر نه ٿورو مان کي مامي سان ڳالهائڻ ڏي نه. پوئتي ٿئي. ماما اڄ عيد جو ڏهاڙو آ نه خوشي جو ڏهاڙو آ نه. بلڪل چوندا ڪيئن نه ته مامن کي ڀاڻيجا پيارا هوندا آهن. بلڪل. پر ڀاڻيجن کي ماما پيارا نه هوندا آهن پر هن ڀاڻيجي کي ته مان وڏو پيارو آ. وڏو پيارو آ. ها صدقو وڃان. ها. ڀاڻيجا وري ڏس اهي ڪم وري اڃا اچي ڀاڻيجا عيد جو ڏينهن آ. جون هيو ماما جون وات ۾ اچي ويو. جون ڪريو آيو نڀاڳا. هيڏي هي صفا هي روڊ لڳي پيا روڊ تي جون ڪاڏي آئي. ٿورو گهڻو داڻو داڻو هيس نه ان. هي جون ڪڏهن آئي مامي کي اهو ته ٻڌاء. هي ويلنگ پيا ڪن نه مٿي جون هتي هن روڊ تي. ڏسين ٿو ماما اهو ڀڻيجو اٿئي ها. اهو ڇا ڪيان. تون مامي لاء پاڻي کڻي آ. پاڻي واڻي پياريس پري کان آيو آهي. ماما الله توکي آندو آهي الله سي خير ڪئي عيد جو خير سان نماز نماز پڙهي. پڙهي سي پڙهي سي گهر به آيا ڪپڙا به ماشاءالله هڪڙو منٽ ماما تون بيهه ته صحيح نه مهمان تنهنجا. مامي خوش هئي مامي عيد کي ماما وٺي نه آيو مامي کي. نه بس مهمان اچي ويا گهر ۾ ڪپڙا ماشاءالله ماما ڪپڙا ڏاڍا پيارا لڳا پيا اٿئي ڪوٽي ووٽي ٺهي پئي اٿئي چشمو ائين يڪشيل ڪري صفا ائين ائين ڊونلڊ ٽرمپ لڳو پيو آهي. عيد جي ڏينهن به ائين نه هجون ته ڀائي ڪڏهن هونداسين. ها ڏس نه توهان کي ٿوري آ هي ڪپڙا ئي نه پاتا اٿئي ماما عيد واري ڏينهن به. ڳالهه ٻڌ ماما. حڪم حڪم ڪر. ڀاڻيج معنيٰ ٻچا هوندا آهن توکي خبر آهي. بلڪل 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 بلڪل. مان تنهنجو ٻچڙو آهيان نه. بلڪل. الله توکي حياتي ڏي رب سائين. اهو. ٿورو هيڏو به زور. ها ماما. رات ماما ننڊ ڪونه ڪئي مامي ڪٽيو اٿئي يا. عيد جي رات هئي گهمڻ ڦرڻ هو سڄي رات سمنڊ تي هياسين. ها صبح موٽيا. اي نڀاڳو مان کي وٺي به ڪونه ٿو وڃي ڀڻيجي کي سمجهائي نه اڄ واري ڏينهن به تيار ٿي ويٺي آهيان ته اهو هلي ئي ڪونه ٿو ڏس مامو کي ڏس. چپ ته ڪر نه ڀلا عيد ئي ٿو وٺانس وٺي ٿو هلائين. ماما عيدي پنهنجي ٻچي کي پنهنجي ڀاڻيج کي عيدي. بابا عيدي کوڙ ڪنداسين ڀاڻيجي جي لاء پر حالي مهمان آيا آهن گهر ۾ پکو خراب ٿي پيو مان چيو وڃان ڀاڻيجي کان 2000 کن وٺي اچان پکو ٺهرائي مهمان وري شام جو ايندم ني کوڙ عيديون عيديون جام ڪنداسين توکان مٿي آهن پئسا ڀلا. ڏيمو. ماما عيد واري ڏينهن ماما اٿي آ ماما. ايڏي ڪاڏي؟ هڪڙو منٽ هيڏي آ ماما ٻڌايان. منهنجا چوپل هيڏو پيا. اهو کڻي ٿو اچان تون اٿي آ. اٿي آ بابا. اٿي مٿي ٿي ماما. الله ڄنگهن ۾ سور آ. وڏي مهرباني توهان ڀاڻجن جي گهر آيا هو. ٻيهر نه اچان بابا وڃ وڃ سڃا بابا. 2000 رپيا 2000 2000 ڏي. مان هيڏي مائي پئي ٿي وڙهي مان توکي هيڏو ايڏو ڪڏهن چميون ڪڏهن ڪڏهن ابي پنهنجي کي ڪو ڏني کٽي هن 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 ٽڪر تي ڏنم توکي مان چو ڏيندو مون کي 2-3 هزار خرچي اڄ. مان چيم ني پهاڪو ڏنو مانء ني ته ڀاڻيجن کي ماما پيارا نه هوندا آهن. هي ڀاڻيجو مطلب وارو آ مطلب وارو. تڏهن ته چميون پيو ڏئي ماما توکي خبر ناهي هن جي. هي جيڪو اٿئي نه هي وڏو مان توکي ڇا ٻڌايان هاڻي. اري هي تاري ڏي ڪهڙا هن کي پٽڪا ڏيان ماما. تون به بغير مطلب جي ڪير زهر پيندو ٻڌاء. هي زهر جهڙي کٽي ڪني هن هن ٽڪڙي تي مان چميون ڏنيمانس اڃا وات زهر لڳو پيو آهي. توکي مامي چيو ڇا مونکي چميون ڏي تون ڇو ڏنيس. 2000 ڏي مونکي 2000 ڏي شام ڏيندومانء. هي پئسا هي هي آهي آهي چارن لڀن ٿا. هي صبح کان وٺي ڪتي واري حالت پئي ٿي ڪري نماز پڙهيان مونکي گهمائڻ وٺيل گهمائڻ وٺيل تون آئين مونکي ساهه پيو ته مان چيو مامو ايندو ته مامو خرچي ڏيندو 5000 کن اسان جي جان ڇٽي پوندي مان هن کي گهمائڻ وٺي هلندس پر هاڻي مهرباني ڪجان ٻيهر اسان جي گهر ۾ نه اچان. شرم نه ٿي اچي. شرم نه ٿي اچي. نه اچان وري ٻيهر گهر. نه توکي ڪنهن چيو تون مامي کي جيڪو مٿي تي چميون ڏي ڪم ته نڀاڳا اڄ اهي ڏينهن نه ڏسڻا پون خدا پڄئي عيد واري ڏينهن مون کان ڪهڙا پٽڪا کائين ٿو. هل تون به منهنجو مامو دماغ خراب ڪري توکي به ڪٽي وري دماغ خراب ٿي ڪرين. ويٺو رهو لڳ پئي ذرا. مر ٺيڪ آ نه مر هتي اڪيلو مر مان شازيا شڪيلا کي چئي ڪري رڪشو ڪرائي شڪيلا سان گڏ ويندم هلي هل ويٺو رهو. جتي وڻئي وڃ. پاڻي ته پياريا وات سڙي پيو ٿو ماوي واهه جو وات کٽو اي ڇا مڙ ماڪوڙا ماري آيو آهين ڇا ماما. پاڻي پي.